بہت شکریہ راؤ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب اسٹیج، حاضرین و ناظرین، سامعین کرام، السلام علیکم۔ آج کوشش کروں گا کہ کلام کو مختصر کروں۔ کہ شروع اللہ دے نام توں جیڑھا ہر دا پالݨ ہار میاں۔ شروع اللہ دے نام توں جیڑھا ہر دا پالݨ ہار میاں، درود نبی سرکار تے بھیڄݨ الفت دا اظہار میاں۔ ہاں نوکر آل نبی دا تے اصحابہ دے نال پیار میاں، کل غوث قطب تے ولیاں دا میں عابد تابعدار میاں۔ سب توں پہلے محبتاں بھریا میݙا یار سلام ہووے، بعد سلام دعا عابد دا لکھیا یار کلام ہووے۔ ہک سرائیکی دا ݙوہڑا ہے کہ تازہ کلام ہے کہ ہک شاعر ٻیٹھا ݙیہدا ہا، توجہ، کہ ہک شاعر ٻیٹھا ݙیہدا ہا وچ روہی دے او شام دے منظر۔ ہک شاعر ٻیٹھا ݙیہدا ہا وچ روہی دے او شام دے منظر، وݙے دل کوں یارو بھاندے ہن او چار چفیرے بام دے منظر۔ تے ݙبدا سجھ پیا پیش کرے جیویں، ݙبدا سجھ پیا پیش کرے جیویں لال پری دا وچ جام دے منظر، جیویں لال پری دا وچ جام دے منظر۔ تے رکھاں اتے شور پکھیاں دے، ݙسدے عابد کہرام دا منظر، ݙسدے عابد کہرام دا منظر۔ اور ہک چھوٹی نظم کہ کھاد سپرے دے چڑھدے ڄاوݨ، کھاد سپرے دے چڑھدے ڄاوݨ بھا کݨک دے مندے۔ کھاد سپرے دے چڑھدے ڄاوݨ بھا کݨک دے مندے، ساݙے حکمراناں دے عابد ویکھ لو تساں حال، پئی پاوے پھک دمال، پئی پاوے پھک دمال۔ اور عوام ساری اے ڳل کہندی، اتھے الٹی گنگا بہندی۔ عوام ساری اے ڳل کہندی، اتھے الٹی گنگا بہندی، کھاݨ لئی حکمران بتھیرے، عابد ٹیکس عوام پئی سہندی، عابد ٹیکس عوام پئی سہندی۔ اور ہک پنجابی دی نظم جناب عمران شیراز صاحب کہ سکھ دیاں واڳاں موڑ وے ربا، سکھ دیاں واڳاں موڑ وے ربا، دکھ ڄاوݨ سب دوڑ وے ربا۔ دکھاں توں چھٹکارے دے دے، تیرے گھر کوئی تھوڑ وے ربا۔ سکھ دیاں واڳاں موڑ وے ربا، دکھ ڄاوݨ سب دوڑ وے ربا، دکھاں توں چھٹکارے دے دے، تیرے گھر کوئی تھوڑ وے ربا۔ تے روز ستاوݨ آئے ڄاوݨ، روز ستاوݨ آئے ڄاوݨ، یاداں نوں ہوڑ وے ربا۔ تے جیکر میل کراݨے نہیں سی، فیر بݨائے کیوں جوڑ وے ربا، فیر بݨائے کیوں جوڑ وے ربا۔ اور درد وچھوڑے کھادی جاندے، درد وچھوڑے کھادی جاندے، کر انہاں دے توڑ وے ربا۔ تے بخت نصیباں والیاں نوں آ سڄݨ ملاویں توڑ وے ربا۔ تے وچھڑے یار ملا دے سب دے، عابد کہے ہتھ جوڑ وے ربا، عابد کہے ہتھ جوڑ وے ربا۔